اساں کافی سݨیے اور ایندی ٻہوں لوڑ ہے ساکوں کہ جس ویلے اللہ سئیں اٹھیسی، سارے کپڑے کن بغیر ہوسن، ننگے ہوسن۔ نہ، یاد رکھائے، ہݙیاں بݨا سڳدے، وجود ڳلے ہوئے بݨا سڳدے، اساں کپڑے نال دفن کیتے، ولا او ننگا اٹھا کھڑیسی، ول ستار کائنی۔ ستار کون ہے؟ کڄݨ والا۔ اللہ دی صفت ہے ستار۔ ستار ہووݨ صفت ہے، ول صفت ختم۔ ہاں، ول کڄݨ والا کائنی۔ ول اے ݙسݨے میکوں کہ انبیاء تمامی، تمامی انبیاء، سارے مسلک والے اتھاں ٻیٹھے ہو، تمامی انبیاء اپݨے امتاں دے وچ ہوسن، کائنا ہوسن؟ امتاں دے وچ ہوسن۔ کیا او ننگی مخلوق کوں ݙیکھسن نبی؟ باقی مخلوق تاں جیویں ہوسی، انبیاء تاں سکون وچ ہوسن۔ جیڑھے سکون وچ ہووݨ والے، اوہے ولا سارے دے ننگے وجود ݙیکھسن۔ ایݙی ایݙی وݙی بے حیائی۔ سمجھ نہیں آندی کتھوں آ ڳئے نے جے مسئلے۔ اساں قبر دفن کیتے، کڄے سے۔ اللہ فرمائے، ایکوں ستر دے اندر، ایکوں دفن کرو، ایکوں کڄو، نہ تاں کتے دے کوں سٹ گھتوا۔ ہیں؟ نہیں، کڄو۔ میں رب وی کڄݨ والا، میں نیکیاں کڄی کھڑاں تہاݙیاں، ول میں تہاݙیاں برائیاں کڄی کھڑاں۔ کریساں ظاہر تاں بعد وچ کریساں، متاں دنیا دے اتے توبہ کر گھنے، ولا کیویں کریساں؟ ول تاں میں میٹ چھوڑیساں۔ دنیا تے اگر میں توبہ کر گھدی ہے، تاں ول میݙے سارے میٹ ویسن، فرشتہ بیان ہی کائنہ کریسی۔ موقع کتنے ݙتے نس؟ اتھاں کڄیندے، اتھاں نہیں کڄ سڳدا۔ اے کیجھاں خدا ہے؟ ہر جا کڄݨ والا ہے، ستار ہے، نہ تاں ایندی صفت اے کائنی۔ ایتھی کڄیندے، اوتھی کڄیندے، ہر جا کڄیندے۔ میں گناہ کریندا پیاں، میکوں کڄیسی۔ کتھائیں ظاہر نہیں سی کیتا، چوری کیتی ہم، میکوں کڄیسی، نیکی کیتی ہے، میکوں کڄیسی، ہر جا کڄیندے۔ قیامت والی نماز نبیاں دے وچ میکوں ایویں اٹھا کھڑیسی۔ عقل دی مار ہے، ایویں ہوندے۔ انبیاء دی شان کوں ݙیکھو، نبی کیویں ہن؟ عظمت والے نبی ہن، اعلیٰ نبی ہن، اور ہر نبی اپݨی امت دے وچ ہوسی۔ اگر کپڑے کن بغیر ہوون تاں انبیاء دی کیا شان راہسی؟ نبیاں دی شان دی بے ادبی تھیندی ہے۔ نعوذ باللہ۔ خبردار رہو، جتھاں ادب ہوسی، او نبی دی شریعت دے مطابق ہے، جتھاں ادب کائنی، او شریعت توں ٻاہر ہے۔ ادب مین کسوٹی ہے۔ ادب کوں ݙیکھو، حیا کوں، ادب کوں، حیا کوں، اے شرم و حیا، ادب سارے ساݙے نبی دی شریعت دے اندر ہے۔ ہک جا تے میں ڳیم سئیں، ہک بندے پچھا کہ پیر سئیں، اے ݙساؤ کہ جیلے انسان کوئی برائی کریندے، ول او پاک کیویں تھیندے؟ میں کہیا، او پاک تاں نہیں تھیندا۔ او کیتا زنا بدکاری ہے، تے پاک کیویں تھیندے؟ آکھے، او کیویں؟ میں کہ بدکاری شریعت کنوں ٻاہر ہے۔ اے شریعت دی حد کنوں ٻاہر ہے۔ نماز شریعت وچ ہے۔ سچ الاوݨا نبی دی شریعت وچ ہے۔ شرم و حیا نبی دی شریعت وچ ہے۔ اے شریعت کنوں ٻاہر ہے۔ جس ویلے انسان برائی کریندے، شریعت دی حد کنوں اوکوں ٻاہر کڈھ ݙتا ویندے۔ او ودا اتھائیں ہے، او دائرہ شریعت کنوں ٻاہر ہے۔ او ٻاہر ودے، اوکوں کون پاک کرے؟ دائرہ شریعت کنوں نکل ڳئے، اوکوں پاک کوئی نہیں کریندا۔ جس ویلے شریعت دے دائرے داخل تھیسی، کیویں کریسی؟ ول توبہ کریسی۔ توبہ کریسی، شریعت دے دائرے داخل تھیسی، ول غسل کریسی، کلمہ پڑھسی، پاک تھیسی۔ ورنہ او تک اوکوں کلمہ پاک نہیں کریندا۔ او میں پلیت ودا راہسی، بھاویں ہوں موت مر ونڄے تے پلیت ہے، مسیت وچ ویندے تے پلیت ہے، کپڑے جیجھے پاتی ودے پلیت ہے، او پاک نہیں۔ جب تک توبہ کریسی نا، او تک اوکوں معافی ملسی نا۔ اے کتھوں دا اصول ہے؟ برائیاں کیتی رکھوں، ول کلمہ چا پڑھے تے پاک ہی تھی ڳیا۔ ہاں ہاں، موجاں ول تاں۔ ہیں جی؟ ہاں ہاں، ݙاڈھیاں موجاں۔ نہیں دوستو، خبردار تھی کے ایں ڳالھ کوں ݙیکھݨے کہ میں کنوں جس ویلے کل کوں پچھ گچھ تھیوݨی ہے، میں کیا کریساں؟ اپݨے لئی قرآن پاک فرمائے، اپݨے آپ کوں سنبھال۔ قوا انفسکم و اہلیکم نارا۔ پہلے اپݨے آپ کوں بچاوݨے۔ میں گھر دے وچ وݙا ہوندے ہوئے، جے تک میں اچھے کم نہ کریساں، میرے گھر دے افراد کیویں کریسن؟ پہلے میں اپݨے آپ کوں ٹھیک کرݨا ہے۔ جس ویلے میں ٹھیک تھیساں، اوندے بعد جیڑھا میکوں ݙیکھسی گھر دا فرد، ول اوکوں کوئی شرم آسی۔ میں شرم کریساں تاں اوکوں شرم آسی، میں شرم نہیں کریندا، اوکوں کیویں آسی؟ ساݙے اتے عائد ہے کہ اساں پہلے اپݨے آپ کوں ٹھیک کرݨا ہے۔